طبعا هنقرا معاكم المحادثة، وهحاول اترجم لكم ان شاء الله المعاني، ونشوف الافعال والضمائر وكل ما يتعلق باللغة وكيفية التعبير الشفوي في اللغة الفرنسية. Bonjour de France vous présente un dialogue entre l'employé de la banque. وemployé هنا على فكرة مؤنثة، لو انتوا خدتوا بالكم هتلاقوا فيه او كمان زيادة بعد الاو accent aigu، وده معناها انها واحدة ست موظفة مش راجل. لو من غير الاو الاخرانية دي كان يبقى موظف. تمام، employé، والاتنين بيتنطقوا زي بعض تقريبا. employé avec e accent aigu à la fin دي معناها موظف، وemployé avec e accent aigu plus un autre e دي مؤنث تبقى موظف. Bonjour de France vous présente un dialogue entre l'employé de la banque et un client qui veut ouvrir un compte bancaire. طبعا برنامج صباح الخير يا فرنسا بيقدم لكم حوارا بين موظفة بنك وأحد العملاء الذي يود في فتح حساب بنكي. على بنك، طبعا الأحداث دي بتدور فين أو المحادثة دي بتدور فين؟ طبعا لازم تبقى في البنك مش في الشارع يعني. تمام، يبقى le lieu de la conversation أو l'endroit où se déroule cette conversation est à la banque. تمام، أو est la banque، يعني المحادثة دي بتدور في البنك. Le client: bonjour, est-ce que vous pouvez m'aider madame؟ طبعا بيبدأ بالأول بالتحية bonjour صباح الخير. est-ce que vous pouvez m'aider madame؟ هل يمكنك أن تساعدينني يا مدام أو يا سيدتي؟ l'employé الموظفة: oui monsieur، نعم سيدي. que puis-je faire pour vous؟ ما الذي أستطيع فعله من أجلك؟ وهنخلي بالنا هنا من برضو تراكيب الأسئلة والأفعال والإجابات على الأسئلة إلى آخره. تمام، طبعا هو بدأ بسؤال في الأول est-ce que vous pouvez m'aider madame؟ هل يمكنك أن تساعدينني يا مدام؟ ده سؤال. الإجابة بتاعته كانت oui monsieur، نعم سيدي. وألحقت عشان الحديث يستمر، ألحقت الإجابة بتاعتها بسؤال آخر وهو que puis-je faire pour vous؟ ما الذي أستطيع وأن أفعله من أجلك أو لك؟ puis هنا ده verbe pouvoir وبيتصرف الحقيقة بطريقتين، je peux p-o-u-x أو je puis اللي هي زي ما انتم شايفينها كده. je puis يعني أستطيع، أو je peux p-o-u-x معناها أستطيع أيضا. فما تستغربوش لما تشوفوها بالشكل ده. que puis-je faire pour vous؟ طبعا هو فعل troisième groupe مجموعة ثالثة وبيتصرف بالطريقة دي بطريقتين يعني مع الجو. ما الذي أستطيع أن أفعله من أجلك أو لك؟ le client: je voudrais ouvrir un compte. voudrait ده verbe اسمه verbe vouloir وده معناه يريد أو يود، وهنا الحقيقة متصرف في زمن يمكن انتوا لسه ما تعرفوش اسمه conditionnel présent. وطبعا استخدام هذا الفعل أو هذا الزمن بيعبر عن la politesse de la personne qui parle أو qui demande، بيعبر عن أدب الشخص المتحدث. تمام، وله فالور أخرى، يعني له يعني بيعبر عن أشياء أخرى منها احتمالية حدوث الشيء إلى آخره. هتاخدوا إن شاء الله الكلام ده في الجرامير سواء السنة دي أو السنة اللي جاية، الترم ده أو الترم اللي جاي أو السنة اللي جاية يعني. je voudrais ouvrir un compte يعني كان بودي أو كنت أود في أن أفتح حسابا s'il vous plaît لو سمحتي. l'employé الموظفة: bien حسنا vous devez prendre un rendez-vous يعني
devait هنا verbe devoir يعني ينبغي أو يجب، يعني يجب عليك أن تأخذ موعدا. Est-ce qu'il est possible pour vous de venir vendredi prochain؟ هل من الممكن بالنسبة لك أن تأتي يوم الجمعة القادم à 15 heures في الساعة الثالثة؟ Le client oui c'est possible، نعم هذا ممكن. Quels sont les documents que je dois apporter؟ ما هي الوثائق أو المستندات التي ينبغي علي أن أحضرها؟ وأخلي بالي هنا برضو من doit وapporter. doit ده verbe devoir وده متصرف طبعا، إنما apporter جاي في المصدر. تمام. quels sont les documents que je dois apporter؟ يعني ما هي الوثائق أو المستندات التي يجب علي أن أحضرها أو أن آتي بها. L'employé il faut apporter une pièce d'identité, votre carte d'identité ou votre passeport si vous êtes étranger, et aussi un justificatif de domicile. بتقول له ينبغي عليك أو يجب عليك أن تحضر إثبات شخصية، بطاقتك الشخصية مثلا، أو باسبورك لو كنت أجنبيا، et aussi un justificatif de domicile وأيضا ما يثبت مكان إقامتك يعني أو مكان سكنك. Le client excusez-moi un justificatif de domicile. هو طبعا مش فاهم يعني إيه justificatif de domicile. تمام. فبيقول لها اعذريني أو معذرة، يعني ايه ما يثبت السكن او دليل السكن او الاقامة يعني. فالموظفة قالت له oui une facture d'électricité ou de téléphone par exemple، يعني فاتورة كهرباء او تليفون مثلا. تمام. ننتقل الى بقية المحادثة في الشريحة اللي بعديها. لو كليون oui je comprends. طبعا هو ما كانش فاهم يعني ايه justificatif de domicile، فقال لها نعم انا فهمت. et combien ça coûte؟ وكم يتكلف ذلك؟ يعني هدفع كام؟ l'employé ICG ده اسم البنك يعني او في المؤسسة المالية دي اسمها ICG c'est gratuit، يعني في مؤسستنا او في بنك ICG ده مجاني monsieur يا سيدي. et il n'y a pas de somme minimum à verser، وليس هناك مبلغ يجب ايداعه يعني او حد ادنى من المبالغ يجب ايداعها. le client parfait تمام je reviendrai vendredi. لو خدنا بالنا هنا هنلاقي الفعل اللي موجود ده verb اسمه revenir، وده يعني هو venir revenir يعني يأتي، revenir يعني يأتي مرة ثانية. تمام. ده متصرف في أي زمن، في زمن الفيتور سامبل لأنه هيتكلم على شيء مستقبلي. تمام. أو شيء سوف يحدث في المستقبل. parfait je reviendrai vendredi يعني سوف آتي يوم الجمعة. donc إذن سوف آتي يوم الجمعة. merci beaucoup madame، شكرا جزيلا سيدتي. l'employé je vous en prie monsieur يعني عفوا سيدي. بعد كده بيقول لي répondez aux questions، أجب على الأسئلة. quel est le nom de la banque؟ طبعا أنا هقرأ لكم بس الأسئلة والإجابات وانتوا تختاروا الإجابة الصحيحة على حسب ما فهمتوا النص أو المحادثة. quel est le nom de la banque؟ ما هو اسم البنك؟ مدينة 3 اختيارات: بنك دي فرانس، on ne sait pas، ICG. تمام. يعني بنك فرنسا أو ما نعرفش أو بنك ICG. qu'est-ce qu'un justificatif de domicile؟ ما هو دليل الإقامة أو ما يثبت الإقامة أو ما يثبت عنوان السكن يعني.
un document où il y a l'adresse de la personne comme la facture de gaz. يعني وثيقة مثبت فيها عنوان الشخص مثل فاتورة الغاز. un document avec l'horaire du rendez-vous يعني وثيقة بها مواعيد اللقاءات أو المقابلات. تمام. الثالثة un document d'identité يعني وثيقة إثبات الشخصية comme le passeport مثل الباسبور. السؤال اللي بعد كده imaginez que vous êtes brésilien et que vous voulez ouvrir un compte bancaire. Est-ce que c'est possible؟ تخيل أنك برازيلي وأنك تريد أن تفتح حسابا بنكيا. هل هذا ممكن؟ Oui avec le passeport أو oui avec la carte d'identité. يعني نعم الأولانية نعم بالباسبور أو نعم بالبطاقة الشخصية أو non seulement les Français peuvent ouvrir un compte. لا فقط الفرنسيين هم الذين يستطيعون أن يفتحوا حسابا. طبعا أنت بتختار من الإجابات دي. pour ouvrir le compte من لكي تفتح الحساب il faut payer 10 euros. تمام. يعني يجب أن تدفع 10 يورو أو il ne faut pas payer لا يجب أن تدفع mais il est nécessaire d'avoir une somme de 10 euros minimum. لا ينبغي أن تدفع أو لا يجب أن تدفع ولكن من الضروري أن يكون لك مبلغ مقداره 10 يوروهات على الأقل. il ne faut pas payer ni avoir une somme minimum يعني لا يجب أن تدفع ولا أن يكون لك مبلغ مودع كحد أدنى. تمام. كده يعتبر خلص الديالوج والتمرين اللي عليه وهو سهل جدا مفيهوش أي مشاكل. انتوا بس تقروه كذا مرة كده أو تحاولوا تسمعوا المحادثة كذا مرة وتعيدوا نطقها مرة تانية بحيث يتحسن النطق عندكم. وكمان تشوفوا الجمل معمولة ازاي. السوجي فين، الفيرب فين، الكومبليمون فين، comment poser une question, comment répondre à une question إلى آخره من هذا. يعني pour vous habituer à bien parler en français أو à bien vous exprimer en français. يلا bonne chance وأشوفكم إن شاء الله في المحاضرة القادمة.